سنڌ هند عرب عجم غوث جو ٿا مڃين قدم سائين مان به انهيء جو غلام هان. سنڌ هند عرب عجم غوث جو ٿا مڃين قدم سائين مان به انهيء جو غلام هان، مان به انهيء جو غلام هان، مان به انهيء جو غلام هان. سردار ولين جو دستگير، پير پيران مير ميران سڀن جو امير. سردار ولين جو دستگير، پير پيران مير ميران سڀن جو امير. رکندو اسان جو به ڀرم، ٿيندو اسان تي به ڪرم سائين، مان به انهيء جو غلام هان. جيلانيء کان جيڪو آ ڦريو، هڪ نه دفعو ڪيفا سو آ ڪريو. منهنجي سهڻي عبدالقادر جيلاني رحمة الله تعالٰي عليه کي او نه مڃڻ وارا، منهنجي بي نياز رب منهنجي سهڻي عبدالقادر جيلانيء کي ايڏو ته مقام عطا فرمايو. ان جو والد جو قصو آ ذهن ۾ اچي رهيو آ. حضرت موسيٰ جنگي دوست خدا جو او منهنجا دوست عزيز وڃي رهيو هيو وڃي رهيو هيو باقر سان وڃي رهيو هيو. باقر ۾ بک به چيائين ته ڏاڍي لڳي آ. ڏٺئين ته هڪڙو صوف ترندو پيو وڃي. جلدي ڪڍي اهو کائي ڇڏيائين. کائڻ کان بعد ۾ آٽوميٽڪ الله جي طرفان ان جي ذهن ۾ اعلان ٿيو، اهو صوف ڪنهن جو آ؟ اهو ڪيئن صوف مون کاڌو آ؟ ان جي دل ۾ ايترو ته الله جو خوف ٿيو جو ان جي اکڙين مان نير وهي آيا. هڪڙي دل چيس ته وڃ هليو ائين ترندو آيو آ. ٻي دل چيس ته ائين ڪيئن ٿو ٿي سگهي مان صوف ڪنهن جو کائي ائين الله جي عبادت ڪيان. حضرت موسيٰ جنگي دوست خدا جو جيڏي مهل پاڻي وڃي رهيو هو، جيڏي پاڻي وڃي رهيو هيو ان طرف ان مٿان کون ان هلڻ شروع ڪيو، هلي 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 ڏينهن لڳي ويا، ڏٺئين ته هڪڙو باغ آ ان ۾ صوف آهن، ان باغ ۾ آيو ڪو ماڻهو ڏٺئين يار هيء باغ ڪنهن جو؟ چيائين ته مان ته هاري آهيان. چي مالڪ، چي فلاڻو بادشاهه، چي ته يار هيء قصو آ، مون صوف کاڌو آ ۽ مان معافي طلب ڪرڻ آيو آهيان. اي الله جا ٻانهڙا ٻڌي ڇڏ. الله جا ٻانهڙا هيء ڳالهه ٻڌي ڇڏ. حضرت موسيٰ جنگي دوست خدا جو ان هاريء کي چوندو آ، هينئن مون صوف کاڌو آ، مان معافي گهرڻ ٿو چاهيان. هاريء فٽافٽ دير ڪانه ڪئي، ويو بادشاهه جي دربار ۾، اي بادشاهه سلامت! الله جو اهڙو ته ٻانهڙو بزرگ آيو آ، جيڪو چئي ٿو ته فلاڻي علائقي ۾ صوف ترندو پيو اچي، مان اهو ڪڍي کاڌو آ. او بادشاهه! اهو معافي طلب ڪرڻ آيو آ. بادشاهه چيس ته دير نه ڪر هن کي جلدي گهراء. جيئن ان حضرت موسيٰ جنگي دوست خدا کي آڻايو ويو، دربار ۾ آڻايو ويو. بادشاهه، بادشاهه جي سامهون آڻايو ويو. حضرت موسيٰ جنگي دوست خدا جي ڪنهن بادشاهه چيو، ڏي خبر تو صوف کاڌو آ؟ چيائين، ها مان صوف کاڌو آ. چيائين، معافي؟ چيائين، معافي، ها معافي گهرڻ آيو آهيان. چيائين، معافي ڪونه ملندئي. چيائين، بادشاهه! هٿ ٿو ٻڌانء، مون کي معاف ڪيو. چيائين، معافي ڪونه ملندئي. چيائين، ڇا جي لاء بادشاهه؟ انهي ۾ ٻه شرط آهن. پهريون شرط هينئر ٿو ٻڌايان، ٻيو شرط وري بعد ۾ ٻڌائيندوسئين. ٻيو شرط بعد ۾ ٻڌائيندوسئين. پهريان هڪڙو جيڪڏهن ڪيئي ته اڌ معافي، جيڪڏهن نه ڪيئي ته معافي ڪونه ڏيندوسئين. ان بادشاهه حضرت موسيٰ جنگي دوست خدا کي فرمايو، چيو ته اي الله جا ٻانهڙا! 5 سال منهنجي باغ جي گڏ به ڪر، ان جي سنڀال به ڪر. ڇا ڪر؟ 5 سال ان باغ جي گڏ به ڪر، ان جي سنڀال به ڪر، ان جي چونڪي به ڏي. جيئن حضرت موسيٰ جنگي دوست خدا جي جيئن اها ڳالهه ٻڌي، نه ڪر. ظاهر ڪانه ڪئي. بادشاهه کي لبيڪ چئي ڪري ڪوڏر ڪلهي تي کڻي باغ ۾ ويو. گڏ به ڪندو رهيو، سنڀال به ڪندو رهيو، چونڪي به ڏيندو رهيو. جيڏي مهل 5 سال ان کي ٿي ويا، بادشاهه جي دربار ۾ آيو، اي بادشاهه! اي بادشاهه! هڪڙو شرط مون مڪمل ڪري ڇڏيو آ، ٻيو شرط ٻڌاء، ٻيو شرط ڪهڙو آ؟ بادشاهه چيو، بادشاهه چيو، اي الله جا ٻانهڙا! جيڪڏهن ٻيو شرط ٻڌڻ چاهين ٿو ته ٻڌ ته مان توکي ٻڌايان. هڪڙي منهنجي نياڻي آ. ڇاهي؟ هڪڙي منهنجي ڇوڪري آ، جيڪا جوان آ. ڇاهي؟ جيڪا جوان آ. سمجهه ۾ ته اچي ٿو نه؟ پوء سبحان الله به چوندا هلو، نعرا به هڻندا هلو. اڄ خوشيء جي رات آ. قرآن جي محفل آ. بادشاهه ڇا چيو؟ هڪڙي منهنجي نياڻي آ، جيڪي جوان آ، جيڪي پيرن کان ٽنڊي آ، جڏي آ، هٿن کان به جڏي آ، اکن کان نابين آ، زبان کان گونگي آ، اکين کان به نابين آ، زبان کان به گونگي آ، پيرن کان به ٽنڊي، هٿن کان به ٽنڊي، اکين کان به نابين، زبان کان به گونگي، او منهنجا عزيز بادشاهه جيئن حضرت موسيٰ جنگي دوست خدا کي اها ڳالهه ڪئي ته اي الله جا ٻانها جيڪڏهن ان سان نڪاح ڪندين ته مان بادشاهه توکي معاف ڪري ڇڏيندس. سچائيء سان ٻڌ، سچائيء سان ٻڌ، جيڪڏهن پويان الله تعاليٰ وساري ڇڏيئي. پنجن سالن ۾ نه گهر رهيو، نه گهاٽ رهيو، نه مٽ، نه مائٽ، ڪجهه به نه. ان حضرت موسيٰ جنگي دوست خدا کي جيئن اها ڳالهه ذهن ۾ آئي ته بادشاهه کي چيائين، بادشاهه مان راضي آهيان. مان راضي آهيان. هن کي ڪا خبر ئي ناهي ڪا، مان راضي آهيان. بادشاهه شاديء جو اهتمام ڪري ڇڏيو. شاديء کان بعد ۾ حضرت موسيٰ جنگي دوست خدا کي جيئن شادي ٿي، نڪاح ٿي ويو. بادشاهه ان کي ڪمرو ڏنو. ڪمري ۾ ان جي دولهن زال ويٺي هئي. جيئن ئي حضرت موسيٰ جنگي دوست خدا جو آيو ڪمري ۾. ڏٺئين ته ماشاء الله نور باقاعدي سان. پير به صحيح سلامت، هٿ به صحيح سلامت، مون کي ڏسي به پئي، تسبيح به آواز ۾ پڙهي پئي، چي ته شايد مان ڀلجي پيو آن، مان پوئتي وڌيم، پوئتي موٽيم ۽ بادشاهه کي چيم، بادشاهه! هي ڪمرو ڪنهن جو آهي؟ چي تنهنجو، چي دوکو ٿو ڪرين. چي نه، دوکو ڪونه ٿو ڪيان. چي ته اتي الائي ڪير ويٺي آ، تو جو چيو ته پيرن کون منڊي، هٿن کون ٽنڊي، اکين کون نابين، زبان کون گونگي، هيء ته صحيح سلامت اهي. هيء ته تسبيح پئي پڙهي، هيء ته هلي گهمي ڦري پئي، هن کي پير به صحيح سلامت آهن. ان بادشاهه چيو، ٻڌ ته ٻڌائين، ٻڌ ته ٻڌائين، تو جهڙي جوان جي مون کي تلاش هئي، جيڪو صوف ته الائي ڪٿي وڃي رهيو، اتان تون پيادل آيو ۽ پنڌ ڪندي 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 آيو ۽ معافي گهرڻ جي لاء هيء. پنهنجي پيرن کان ٽنڊي ان جي ڪري ۽ منڊي ان جي ڪري آ ته هيء ڪڏهن دروازي کان ٻاهر ڪونه وئي آ. ڪاڏي ڪانه وئي آ؟ ڪاڏي ڪونه وئي آ؟ گهر کان ٻاهر ڪونه وئي آ. اڄ اسان جو معاشرو نهاريو، معاشرو اڄ نهاريو، جوان جيڪڏهن ٿورو وڃن ٿا ته عورت ان کي ڏسي سايو ڪري ٻاهر اچ. سايو ڪري ٻاهر ٿي اچي. اسان جو معاشرو ته اهو آ. ڪڏهن دروازي کون وئي ناهي. هٿن کون ٽنڊي انهي جي ڪري آ ته ڪڏهن هن پنهنجي هٿن سان حرام شيء ڪونه پڪتي آ يا ڪو غير محرم ماڻهوء کي هن ڪونه پڪتو آ. اکين کون نابين ان جي لاء آ ته ڪڏهن به هن جي زندگي گذري وئي آ ڪڏهن به هن غير محرم ماڻهوء کي ناهي ڪو ڏٺو. ۽ بادشاهه گونگي، جنهن ڪڏهن به هن نه ڪو هن زبان سان گلا ڪئي آ، نه. ڪو ڪوڙ ڳالهايو آ يا گونگي ان جي ڪري آ. حضرت موسيٰ جڳي دوست خدا جي چيو دل جو دل ۾ سبحان الله مان به اهڙيء جي تلاش ۾ هيس هيء به منهنجي لاء تلاش ۾ هيو مان ري اهڙيء جي لاء تلاش ۾ هيس. پوء شاعر فرمائي ٿو ته ان ولين سان جيڪو ڦريو آ ته اهو ضرور ئي ڪرندو آ. ڇا ۾ ڪرندو آ؟ کڏ ۾ يعني ڪرندو آ. ته شاعر فرمائي ٿو، قصو وڏو طويل آ ليڪن انشاء الله تعالي اڳلي انهي رمضان ۾ ٻڌائي ڇڏيندوسان جيڪي جيئرا. جيلانيء کان جيڪو آ ڦريو، هڪ نه دفعو ڪيئي دفعا سو آ ڪريو. ان کي گهرج ڇڏي وهم هتڙي ايندس ٿيندس رحم سائين مان به انهيء جو غلام هان مان به انهيء جو غلام هان مان به انهيء جو غلام هان سنڌ هند عرب عجم غوث جو ته مڃين قدم سائين. مان به انهيء جو غلام هان، مريدن تي ڪرم آ وڏو، نٿو ڏسي سگهو آ جڏو، عبدالله مبيجي تي ڪرم آ وڏو، نٿو ڏسي سگهو آ جڏو، ڇو نه چوندو خلم خلم هڪڙو آهي غوث اعظم سائين، مان به انهيء جو غلام هان، مان به انهيء جو غلام هان، مان به انهيء جو غلام هان. آڏا گيري عبيدالله عرضدار، ان سان ٿيندو هتي هتي مددگار. آڏاهري عبيدالله عرضدار، ان سان ٿيندو هتي هتي مددگار. ڏسندس مان سندن گرم مون لاء آهي باغ ارم سائين. مان به انهيء جو غلام هان، مان به انهيء جو غلام هان، مان به انهيء جو غلام.